السلام علیکم جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ ناظرین، اگر اساں محرم الحرام دی ڳالھ کروں تاں پورے پاکستان دی طرح مدینۃ الاولیاء ملتان شریف دے وچ وی جیڑھا محرم الحرام ہے، امن و امان دے طریقے دے نال، جیویں کہ محرم دا چن نظر آندا ہے، مجالس دا سلسلہ، جلوساں دا سلسلہ، لنگر و نیاز دا سلسلہ شروع تھی ویندا ہے۔ ایں ٹائم اساں موجود ہیں دربار شاہ شمس تے، جتھاں کہ پورے ملتان دے قدیمی جلوس جیڑھے ہن، اتھاں آ کے 10 محرم کوں رکدے ہن اور اتھاں آ کے اختتام پذیر تھیندے ہن۔ اڄ اساں کوشش کریسوں کہ اساں جیڑھے ایں ٹائم گدی نشین ہن مخدوم زادہ، انہاں نال وی گفتگو کرویسوں اور تمام مناظر اساں تاں سارے ٹی وی سکرین تے تساں ݙیکھ سڳدے ہو کہ ایں ٹائم سیکورٹی دی جیڑھی ہے، سیکورٹی بالکل الرٹ ہے۔ سیکورٹی دی اگر اساں ڳالھ کروں تاں پنجاب پولیس دے نوجوان وی اتھاں موجود ہن، 1122 دے نوجوان وی موجود ہن اور والڈن پولیس دے نوجوان وی ایں ٹائم موجود ہن۔ بالکل اساں مین گیٹ تے ایں ٹائم موجود ہیں۔ مین گیٹ دے تمام مناظر تساں ݙیہدے پئے وے دربار شاہ شمس دے۔ محرم الحرام دی اگر اساں ڳالھ کروں تے مدینۃ الاولیاء ملتان شریف وچ وی سیکورٹی جیڑھی ہے ٻہوں زیادہ سخت ہوندی ہے۔ سیکورٹی دے انتظامات جیڑھے ہوندے ہن، آر پی او صاحب دے حکم دے مطابق اور ڈی پی او صاحب دے حکم دے مطابق سیکورٹی دے انتظامات مکمل ہوندے ہن۔ تے ناظرین، تساں ساݙے نال نال رہسو، اساں ڄل کے تہاکوں کجھ ٻئے وی لوکاں نال تہاݙی ڳالھ بات کریسوں، انہاں نال گفتگو کریسوں، انہاں دے کول ڄاݨسوں کہ سیکورٹی دے جیڑھے انتظامات ہن او کیا ہن۔ اور دربار شاہ شمس دی اگر اساں ڳالھ کروں تاں دربار شاہ شمس دے جیڑھے نا محرم الحرام دی سیکورٹی کتنی ک ہوندی ہے۔ اور سبیلاں اور لنگر دے انتظامات ہوندے ہن۔ ایں ٹائم میں موجود ہاں دربار عالیہ شاہ شمس تے اور مخدوم زادہ سید عون رضا شمسی صاحب میرے نال موجود ہن۔ آپ دے کول ڄاݨسوں کہ ایں سال 2024 دے وچ محرم الحرام دی سیکورٹی دے جیڑھے انتظامات ہن او کیا ہن اور باقی انتظامات کیا ہن؟ جی۔ ہاں جی، السلام علیکم۔ سیکیورٹی کے اس دفعہ انتظامات بہت اچھے ہیں، باقی تعمیرات محسن نقوی صاحب کی مہربانی سے ہو چکی ہیں، تقریباً کام کمپلیٹ ہو چکا ہے، تو اس دفعہ سب انتظام اوورآل اچھے ہی ہیں۔ اچھا، اگر اساں ڳالھ کرینے ٻاہر دے روڈ دی تے اتھوں دے باقی جیڑھے معاملات ہن، یکم محرم توں گھن کے 10 محرم تک کتنے ک جلوس ہن جیڑھے دربار شاہ شمس تے آندے ہن اور کیا آکھسو ایں حوالے نال؟ جی، جو جلوس دربار شاہ شمس پر آتے ہیں، نام ہی اس کا کربلا حضرت شاہ شمس اسی لیے ہی ہے کہ اس کو مرکزی حیثیت حاصل ہے۔ تو 10 محرم والے دن یہاں پہ کوئی 45 جلوس آتے ہیں۔ ویسے تو آج رات سے جلوس آنا شروع ہو جائیں گے یہاں پر، لیکن 10 محرم کو ایگزیکٹ ہمارے پاس 45 جلوس چھوٹے بڑے آتے ہیں، جس میں کوئی 11، 12 تعزیے اور اس طرح کے جلوس ہوتے ہیں۔ باقی ماتمی جلوس ہیں، ان کی تعداد 45 ہے۔ مخدوم صاحب، جیویں کہ جھوک ٹی وی نے دربار عالیہ دی تعمیرات دے اُتے ٻہوں سارے پروگرام کیتے اور جیندے تے تعمیرات شروع ہے، تساں کیا سمجھدے وے کہ کیڑھا کیڑھے تعمیرات دا سلسلہ جیڑھا کہ مکمل تھی چکا ہے اور جیندے واسطے زائرین کوں آسانی ہے؟ جی، تعمیرات کا سلسلہ جہاں تک ہے، ابھی تک تو کمپلیٹ تو نہیں ہوا، لیکن 95% تک کمپلیٹ ہے، قابل استعمال بنا دی ہے۔ برآمدے اور مسافر خانے وغیرہ، واش رومز وغیرہ، وہ قابل استعمال ہیں۔ دربار کے اندر بھی کام ہوا، لیکن وہ بھی ابھی کمپلیٹ نہیں ہوا۔ 10 محرم کے بعد دوبارہ سٹارٹ ہوگا۔ باقی سڑک پر ماربل، تقریباً 95% کام کمپلیٹ ہو چکا ہے۔ یکم محرم توں گھن کے 10 محرم تک، کیونکہ کربلا ہے شاہ شمس دربار عالیہ، تاں کتنے ک زائرین، کتنی ک تعداد دے وچ لوگ ہن جیڑھے کہ اتھاں آندے ہن؟ اور باقی اگر اساں لنگر دی ڳالھ کریں یا باقی دیگر جیڑھے معاملات ہن، انہاں کوں تساں خود لیڈ کریندے وے یا حکومت پنجاب جیڑھی ہے اوندے وچ کوئی تعاون کریندی ہے؟ جی، جہاں تک زائرین کا تعلق ہے کہ کتنے آتے ہیں، تو اس بارے میں اندازہ لگانا میرے لیے مشکل ہے، کیونکہ آتے ہیں لوگ، چلے جاتے ہیں، پھر اور لوگ آتے ہیں، تو بہت زائرین، لاکھوں میں زائرین یہاں پہ 10 دن میں وزٹ کرتے ہیں۔ باقی جہاں تک لنگر کا تعلق ہے، تو وہ الحمدللہ میں اور میری ٹیم، ہمارے ڈیرے پر بھی لنگر کا انتظام ہوتا ہے۔ تو اس سال وزیر اعلیٰ پنجاب مریم نواز نے بھی بڑا اچھا کام کیا کہ پانی کی سبیل لگائی، جس کا جو پہلے دن اس کا افتتاح میں نے کیا تھا، دعا کرائی تھی۔ تو یہ اچھا اقدام ہے حکومت پنجاب کی طرف سے۔ تو سنا ہے کہ اس دفعہ لنگر کا بھی انتظام ہے ان کی طرف سے۔ اب دیکھتے ہیں، واللہ اعلم کیا۔ مخدوم صاحب، بہت شکریہ، بہت مہربانی کہ ہر اہم ایشو they اُتے تساں جھوک ٹی وی تے گفتگو کرݨ دا ساکوں موقع فراہم کیتا ہے۔ جھوک ٹی وی وسیب دی آواز نے ہمیشہ توں اپݨے خطے دے دربار عالیہ دے معاملات ہوون یا دیگر مسائل ہوون، کہیں وی مظلوم دی آواز کوں بلند کرݨ دے وچ جھوک ٹی وی پیش پیش رہی ہے۔ تے جھوک ٹی وی دی نمائندگی دی اگر اساں ڳالھ کریں تے ایندے تے کتنے پرسنٹ تساں مطمئن ہیوے؟ جی، آپ کا جھوک ٹی وی ماشاءاللہ، تو ماشاءاللہ ہر طبقے کی نمائندگی کرتا ہے، ہر مسئلے کی نشاندہی کرتا ہے۔ تو میں تو اس سے بالکل ہی مطمئن ہوں، 100% کہا جائے تو میں اس سے مطمئن ہوں کہ اس بہت اچھا کام کر رہا ہے، ہمیشہ سلامت رہے۔ جی بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، ساݙے نال گفتگو کریندے پئے سید عون رضا شمسی صاحب۔ جیویں کہ اگر اساں ڳالھ کروں محرم الحرام دی، تاں محرم الحرام دے وچ پورے پاکستان دی طرح مدینۃ الاولیاء ملتان شریف دربار شاہ شمس دے اتے سیکورٹی دے جیڑھے انتظامات ہوندے ہن، او وی یقیناً بڑے اچھے ہوندے ہن۔ اور باقی اگر اساں ڳالھ کروں تاں ایں سال 2024 دے وچ پنجاب حکومت دے طرفوں دربار شاہ شمس دے اتے سبیلاں دا سلسلہ وی کیتا ڳیا۔ اور جیویں کہ مخدوم صاحب ݙسیندے پئے ہن، لنگر دا سلسلہ وی اتھاں جیڑھا ہے نا، امید وچ ہے کہ ہوسی۔ تاں ناظرین، آخر دے وچ اپݨے میزبان رضوان حسین کوں انہاں الفاظاں دے نال ݙیسو اجازت کہ شاہ است حسین، بادشاہ است حسین۔ شاہ است حسین، بادشاہ است حسین، دین است حسین، دین پناہ است حسین، سر داد نداد دست یزید، حقا کہ بنا لا الہ است حسین۔ ناظرین، جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز نال۔ اپݨے میزبان کوں ݙیسو اجازت۔ اللہ حافظ، اللہ نگہبان۔